السلام علیکم viewers, welcome back to my channel Baloch گرل باس۔ امیدیں شما سجیں وش و جوڑ ئے۔ سجیں اچ ساریا اگاں انگا تک شما منی چینل ءَ سبسکرائب نہ کتگے تو پہلا پلیز منی چینل ءَ سبسکرائب بکنے۔ اے بالکل فری ایں۔ مرچیگیں ویڈیو توکا ما شمئے واسطہ آرتا نوکیں نوکیں وشیں وشیں رنگیں بلوچی دوچیں گد۔ سجیں کچے رنگیں بندیکے دوچاں، تو ویڈیو اینڈ تک لازمی بچارے۔ اور اے ویڈیو چارگ ءَ رند شمارا آئیڈیا بیتیں کہ کجام کجام رنگے سرا اے بندیکانی دوچ وش لگتیں، چیے کہ اے بندیکانی دوچ ہمک گدے سرا نہ کپی۔ زیادہ تر مردم ایشرا سیاہ سرا، جمو سرا، تیزیں بلو سرا، اور ایشی علاوہ اے جیسے کہ تیزیں گلابی جو سور رنگ ہمے پیمیں گدانی سرا دوچائیننتیں اور اے وش بھی ہمے پیمیں گدانی سرا لگتیں، چی کہ کچیں رنگیں بندیکانی واسطہ گد بھی سوچ سمجھ کر ڈیسائیڈ کنگ لوٹیتیں۔ دیما بھی باز شریں شریں ڈیزائن، لیکن آئی چہ ساریا اگاں انگا تک شما منی ویڈیو را لائک نہ کتگے تو پہلا پلیز منی ویڈیو را لائک بکنے۔ اے شمے نیمگا چہ دوستی محبتیں۔ اور اے اگر سوٹا شما بچارے تسری کلر بندیکے سرا دوتکا او گدے رنگ تیزیں گرین ایں۔ انو یکے منا کچے رنگے بندیکانی جست کتگ ات، گڑا ما آئی را ہمے مشورہ داتگ کہ سورے سرا بدوچائینیتیں۔ ویسے وہ مردم وتی ہرچ پسندے گدے سرا دوچائینت کت کنتیں، لیکن اگاں لوٹیتیں کہ زیادہ گد جلوہ بداں، زیادہ خوبصورت بہ لگیتیں، گڑا آئی واسطہ آئی را ہمیشہ سوچ سمجھ کے گد پسند کنگ لوٹیتیں۔ گد ہمیشہ دوچے حساب چہ پسند بکنے۔ گڑا گدے خوبصورتی ڈبل ٹرپل بیتیں، اگاں ما گدے حساب چہ دوچائینیں۔ جیسے کہ اے سوٹا شما گندگ کت کنے وتی موبائل اسکرین سرا، اے تیزیں بلو سرا دوچائینتا سک وش لگگا۔ ایشی علاوہ اے تیزیں جمو سرا دوچائینتا، اے وہ سک خوبصورتیں۔ ایشی دوچائینگے قیمت ہما ٹیما 30,000 بوتا۔ نوں سک زیادہ بیتیں۔ مرچی واسطہ ہمیچو، باندا ملے یک نوکیں ویڈیو گوما۔ Thanks for watching, thanks for supporting. اللہ حافظ۔